قبلہ علی عباس علوی صاحب ہوݨاں دی محبت اور عقیدت ہے، انہاں میکوں اپݨے وقت چوں، صرف میں آپ آکھیا جو میں 5 منٹ پڑھساں، چاہنداں کہ اسے ہی وقت دے وچ وعدہ وفا چا کراں۔ مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو یہ کیا کر رہے ہو؟ مہربانی، مہربانی جی، بسم اللہ، مولا سلامت رکھے۔ ٻہہ ویسو میرے چن، جلدی جلدی ٻہسو۔ میں کہ مسلسل علی کو، پچھلے وی حاضر رہو، سارا مجمع عبادت دی شامل تھیوے تے میں شعر پڑھاں چا۔ میں کہ مسلسل، بابا عقیل شاہ جی دعا کریسو، میں کہ مسلسل علی کو قضا کر رہے ہو۔ نوجوان میرے آلے پاسے، میرا وقت ٻہوں ہی تھوڑا ہے۔ میں کہ مسلسل علی کو قضا کر رہے ہو۔ دھمی دی مجلس شروع تھئی ہے تے رات تائیں مجلس ونڄݨی ہے۔ جیڑھا بندہ جیندا جاڳدا ٻیٹھے، صفدر کربلائی دا مصرع پچا ڳیا، میں دروازہ توحید تے سجدہ کیوں کیتا ہے؟ میں کہ مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو یہ کیا کر رہے ہو؟ علی کے فضائل سے منہ موڑتے ہو، بزرگوں کی سنت ادا کر رہے ہو۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ بسم اللہ، مولا سلامت رکھے سائیں۔ مسلسل علی کو، یا علی، یا علی۔ مسلسل علی۔ ہاں بیٹا۔ سبحان اللہ۔ یا اللہ۔ زندہ باد میرے پتر۔ مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو یہ کیا کر رہے ہو؟ اگر ایہا ڳالھ بورے آلیو، ملک دا چوݨواں مجمع ہے، سرائیکی زبان میرا تعارف ہے۔ شہید محسن نقوی اعلی اللہ مقامہ نور اللہ مرقدہ، او فرمیندے ہن، خدا اپݨے اظہار واسطے عربی زبان کوں چݨے۔ امام حسین علیہ السلام اپݨے ذکر واسطے سرائیکی زبان دا انتخاب کیتا ہے۔ میں اگر ہک شعر سرائیکی زبان دے وچ پڑھاں تاں لطف گھندے وے۔ میں آکھیا شعر ہکی دفعہ پڑھساں، جئیں بندے کوں سمجھ آ ڳئی، آ ڳئی، جیں کوں سمجھ نہ آوے، او سمجھݨ آلے بندے کولوں ولا سمجھے۔ علی کوں، علی کوں جیڑھا قضا کریسی، نماز پڑھ کے او کیا کریسی؟ یا علی، توجہ ہو گئی ہے، خیرات مل گئی ہے، سجدہ ہو گئے۔ جی بابا، بسم اللہ، مولا سلامت رکھے۔ یا علی، یا علی۔ اچھا جی، بسم اللہ، مولا سلامت رکھے۔ بابا، ہم شاہ جی دعا کریسو۔ بس، ختم۔ یا علی، یا علی۔ علی کوں جیڑھا قضا، مہربانی سائیں، علی کوں جتھوں دا ہے، جیڑھے قبیلے دے نال تعلق رکھدا ہے، میں آکھیا علی کوں جیڑھا قضا کریسی، نماز پڑھ کے ݙو قطعے، بس دعا ݙتی کھڑوتا ہاں۔ عربی صاحب، میں آکھیا علی کوں جیڑھا، بزرگو دعا کریسو، علی کوں جیڑھا قضا کریسی، جتھوں دا وی ہے، جیڑھے قبیلے دے نال ہی تعلق رکھدا ہے، میں آکھیا علی کوں جیڑھا قضا کریسی، لباں تے آیا کھڑوتا شعر، نہ پڑھا ارمان راہسی۔ میں آکھیا وضو، وضو بݨاوݨ تے دیر لڳسی، علی دا ناں چا کے پاک تھی ونڄ۔ ہائے، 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 ہائے۔ ݙٹھا وے نا وت پچھا رہ ڳئے وے۔ یا علی، یا علی۔ بسم اللہ، مولا سلامت رکھے سائیں۔ وضو بݨاوݨ تے، بسم اللہ، وضو بݨاوݨ تے دیر لڳسی، علی دا ناں چا کے پاک تھی ونڄ۔ ڳالھ مشرح دا وقت ہی کوئی نہیں۔ سارے کچھی دے ہک بزرگ شاعر گزرے ہن، غلام علی لنگاہ صاحب۔ انہاں دی کتاب، انہاں دا کلام وی میں مرتب کیتا ہے، جنہاں دا مشہور زمانہ مرثیہ ہے، دو جڳ تے سرداری حسین مسافر دی۔ بھائی جان، اے میݙے شعر تے جیڑھا بندہ یقین نہ کرے نا، اڄ توں 100 سال پہلے غلام علی لنگاہ لکھا ہے۔ میں آکھیا نا، علی مولا دے دشمن کوں نہیں پاݨی پاک کر سڳدا۔ اوں آکھیا، علی مولا دے دشمن کوں نہیں پاݨی پاک کر سڳدا۔ اے اونویں نجس راہندے ہن، توڑے ݙینہہ رات دھاندے ہن۔ وضو بݨاوݨ تے دیر لڳسی، علی دا ناں چا کے پاک تھی ونڄ۔ اہل ادب اور اہل ولا، اہل معرفت لوگاں دے وچ پڑھدا کھڑوتاں۔ ہک شعر میݙی مرضی دا سݨ چا، اس توں بعد ہک شعر پڑھ کے جناب کوں دعا چا ݙیواں۔ کھجور دی کوئی ہے جیڑھا ادب سݨ کے داد ݙیوے؟ کھجور دی ٹوکری پئی ہے قرآن اتے، علی کوں میثم ٻلہا ڳیا ہے دکان اتے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بھلا ہووے، بھلا ہووے جیڑھے سمجھ ڳئے ہیوے۔ یا علی، یا علی۔ بسم اللہ، میں پڑھی کھڑوتاں اپݨے حصے دی مجلس۔ میں کہ کھجور دی ٹوکری پئی ہے، آخری شعر قبلہ، کھجور دی ٹوکری پئی ہے۔ اے جیڑھے بندے گھراں دے وچ حساب کریندے نا بھائی جان، جو ساݙا پیر ایں دلیر ہا تے اوں ایں جنگ کیتی ہے۔ قبلہ راکٹ صاحب دا جملہ ہے تے میں اپݨے انداز نال پڑھدا رہنا۔ اوں آکھے ݙو پہلوان آپس دے وچ ہم کلام ہن تے ہک پہلوان ٻئے پہلوان کوں آکھے، اوں آکھے علی اگر ایݙا وݙا سورما تے بہادر تے جنگجو ہا، جݙاں میدان وچ آندا ہا تاں وݙے وݙے پہلواناں دے پتے پاݨی تھی ویندے ہن۔ اوں آکھے، ہک پہلوان ٻئے پہلوان کوں آکھے، اوں آکھے، اگر علی ایݙا وݙا بہادر تے سورما ہا، علی میکوں تاں کݙاہیں نی ٹکرا، جیڑھا بندہ جیندا جاڳدا مجلس اچ ٻیٹھے۔ ٻئے پہلوان آکھے، عقل دا علاج کر، اگر علی تیکوں ٹکرے ہا نا، توں اڄ میکوں نہ ٹکریں ہا۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ بسم اللہ، مولا سلامت رکھے۔ سارے ہتھ چاؤ، سارا مجمع ٻولے، حیدری۔ یا علی، یا علی۔ بسم اللہ۔ نہیں، نہیں، توہین نہیں کرݨی چاہیے بابا، کہیں۔ یا اللہ۔ تساں رباعیاں نہ پڑھو، قطعات نہ پڑھو، میکوں چا سݨو۔ چلو آخری قطعہ دعا پیا ݙینا میں۔ حوصلے نال رہے، جنگ جاری نہ کر، ذکر مولا دا سݨ، منہ ماری نہ کر۔ میں آکھے مرد ہکو ہا خیبر دے میدان وچ، گھر دے وچ ٻہہ کے مردم شماری نہ کر۔ مہربانی، بھلا ہووے۔ بانی مجلس کی طرف سے، بابا سید محمد حسین شاہ صاحب کی طرف سے تمام ذاکرین سے